شنو يرقزن نعني اللي دير كازن شو بيض دير كازن توضا فرنسا تو دير كازن اكشفوا يمزرع تما قلت لك شمال الحبس شتي شي مثل ورطة في الحبس ماشي دير كاز الزماضر يتركز هكا كركازن ارنود كشني ذا منافق ويمزرع ذا منافق اما على فرحة ثين سيكيز في الفرحة فاش سنين زينيت كيني انت دير لي درابو باش تشنو كابريس لي درابو ما كاش كيني سولا مع كلام ذاك كيس جابا ديري درابو الجيريان داخل ذاك مولود هنا اشو سيدو ما هادي فاوكي ان كيني قليشي دي زوزو ان قليشي في كايات ان قليشي كي فلان دقس فلان دقس فلان دقس اش كات ما نقول قد يهضر لكن فرحات اشبانت كات هاكي كون دير كزن كات موكا كات فرحات زعما سوا ديزون كونطا الماك وندير ونجعل الماك دانجا ماشي تيداوين حاشا تيداوين والله ما سويمتي بسط فغدا الله فغدا دين باباك فغدا دين اصلك والله ما سويمتي بسط تسنع الكاز ديخم لايفاك هكا ديخم لايف لاباجيس شوية سود نيس اديري ادي هضر شي حوايج وهادي شكرا كنا شي حوايج هكا دينا داكور سينا الشابو نايت بعد زفالك ولا تخمد لا فيديو توارد دوزميك ماشي دوزم بركاز دوارد لا فوينيك قموشيك ماشي قموش بركاز تخمد لا فيديو تذاكي تذكر زكا كمينونا لا طياحه نالوك استخدم الطياحه على الماك انا الماك طيحنا لا مدني كل نو خاطي طيحنا وني ساعة البوا طيحنا وني ساعة البوا اثين عميروش اثين ياسمينة اثين يتمقلات اثين طاكفارينا اثين علاوة باش اسندير كمنا التواسن بلوس نكين داداتوين جو سوي فير دو موا ما تتقرا كاين يزمرنا راه كون يزمرنا زمان حتى دلاكير كلشي كاع تيلاوين هي وانت التليفون وزمان لا ثاني يلا ديال سوا تيدينيغ لان ديال سوا تسعة كاين سعير بصح مازال البروكيرور نسل قبل لا فامي نسل البروكيرور سن اتيدينا ديريكت ديال ساكون تيدينا واحد كوافور ولا خاص والد ولا خاص والد اللايف اثني كتفنا كنونوطاج ماشي تفي كونوطاج ماشي تفي كونوطاج بور لانستون خاص قراك اديني ضدينيخ هكا ثاني كتفنا كنونوطاج محمد مرموش زعما ثاني غافاك نا غاف باش كنا تخصي باش كنا كدا باش تخصي تمس تنشال ساعة لي بروبليم ديهين ساعة لي بروبليم ديهين ساعة لي بروبليم ديهين يا ولا هكذا ودو غالق هايا كاين هذا ودو غالق ايا رقمت هذا واش يتجاب يتجاب باين راك سمصمات كتشم لابالسيا غتفاسيا كي واش تحس غير ولا شنو دا الناس اسي تعدى صمضص اسي تعدى صمضص لابال هي بري اش خدم إبا مودوار على ساكي قال لي تيقادني قدش ديال الماكس سود من الجزائر ناغ وقادني قدشني الماكس سود من الجزائر يا بنو تعطينا ديك شوف او مدة شهر او مدة ماكسيموم شهر هكا او مدة المخير كريمة تنصر الله عرفتي تسيدي هاك تسيدي هادوك اش قاد هادوك تسيدي الله ما زعما تسيدي هاك تسيدي. اش قاعد لانفيتاسيون ما زمر رد عليها. الو الو اغيو نخليك يقابلوك عاشور عاشور ولا كتبروكي. الو الو ويا زول كريم الزول في الله سلطيد راك تسلع بيان 5 sur 5 كي سي بلوكي سي معليش. انا خلي يقرا بلوكي عاشور يا عاشور. ايه بلوكي تاع عاشور بلوكي غيولاين خالي غزولاين يقرا بلوكي عاشور عاشور يقرا بلوكي منيك. وكي عاشور بغي غادقلوغ juste un petit sujet. Ouais. L'Olympique Aqbo بغي اسندينير chapeau, je leur tire chapeau. Et بغي اسندينير دارن et tous les Algériens, Kabyles bien sûr, ولا les Algériens, ولا que le MAK veut détruire tout ce qui touche la Kabylie. L'Olympique Aqbo, des تيدي وين فرحت ماني ادي هضر في الناس قيوق l'Olympique Aqbo تهضر في الماك jamais de la vie. اتفهم القبايل que فرحت ماني il veut détruire tout ce qui touche la Kabylie. أما de le foot, أما de la politique. Il veut déclencher une guerre. Il veut que la justice, il veut que الحكومة الجزائر أتحقر القبايل. Ça veut dire on n'a pas le droit d'exister. Voilà le but de Farhat. Il veut que la Kabylie se révolte. Mais pourquoi? Pour rien, ok. Son but, c'est ça. On va à notre sœur Yasmina. Et تحبر beaucoup. Je la soutiens. Mais أكون ديني غالي ماكيست كرا وين راك جبدن إيماني في قلماك نا كرا وين راك سوتونين فرحة ماني de loin ou de près نا غادي هضر في الناس نا غاديني demain il suffit demain tu rentres au bled, voilà Yasmina, ils t'ont insulté, ils t'ont dénigré parce que ok, je suis solidaire avec toi, mais tu as fait une vidéo où tu nous as dit de ne pas insulter Farhat Mani. Essayez, regarde les Farhat Mani comment on t'insulte. Nous, et nous on te défend. Parce que tu resteras toujours une femme kabyle et notre chanteuse. كان سوا هذا الجماعة فرحات مثل الجماعة لما يجي ضربة كريكيتير. Bien sûr. كريكيتير لا كريكيتيس. تبون كي قال كريكيتي تبون président de la République كي قال كريكيتي فرحات c'est intouchable نعمك. لكن كريكيتي كريكيتي ونرجي. Après كيف غير غديني عاشور اتفهمت كيف فرحت ماني ان كي داين ما تسواليغ ابكيني policier makiste Rachid Alili, il a fait un live, il a dénigré les chanteurs, mais il n'a pas dénigré Sdiq Mouloud, il faut le préserver. Ou de sa faute, il s'est acharné sur des gens, ou Glens de Ferris. Linda, écoutez le il suffit, ما تصفت تمطوثيك تخلصن الرقص باش هذا يرقم les chanteurs نا غادي يرقم القبايل. Ça veut dire, qu'est-ce que j'aurais goût à défendre quoi? Les makistes pour 50 euros, ils se il va t'insulter pour 50 euros, frère. Il a gagné 50 euros. Ouais. شو غير كان يدو حنا لي شونتور سرحني كلش كاين وهما ما كيسرحن وهما وغير كان les chanteurs. Parce que les chanteurs à Achour, ils ont une population. Quand tu critiques un chanteur, obligé ses fans, ils vont se révolter. Et nous, ils ont tapé soit. Ils vont faire et ces gens-là, c'est des piliers de la Kabylie, intouchables. Malika Domran, c'est des chanteuses intouchables. Et voilà, il suffit demain tu les critiques, ils ont des fans. Depuis longtemps, depuis quand Farhat Mazda est à l'Olympique Aqbo? Pour quelle raison? Et wesh? يحضر déjà انت كشمش لك من الحبس. ناس تقفوش لكن حاجة تدناوي نفكاتي المروك ولا تدناوي الجزائر. شريف ملال يقول ادو justifier موقع ال président olympique اقفو يا ريز la réponse directe، يا ريز la réponse directe. Non mais oui, mais il est obligé عاشور أنت تكديف في الغاشي. Mais شريف ملال ودو ديارة ايجاد. Parce que شريف ملال يسعى إلى شارك ديني غيف كافوس. شكون مرموشي سكاش بك شمال حبس تهدرنا راه في الناس. راجي d'accord, attends, depuis quand فرحت ماني ايش ادي شكرنا ديال مع.